سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں کوڑے اکھیں نال نہ ݙیکھو، اے پٹرول مہانگا میں کائنی کیتا۔ واہ واہ۔ جئیں کیتے اوکوں ݙٹھو۔ او تاں تہاکوں ایماندار لڳدن، ہاں۔ اچھا، ݙیکھو، ٻال ڄم پوے، او آکھے، مولوی صاحب، ایکوں گھٹی، او آکھے، نہ، نہ، چاچے دی گھٹی، او آکھے، چھوڑ، چاچا فارغ بلا، ساری رات مجرا ݙیہدے، ہوندا جناب والا، گھٹی لواں۔ او آکھے، مامے دی، او آکھے، نہ، دکان دے ݙو نمبر کریندے، جناب والا 1.5 کلو چیز گھنو تے جناب والا کلو نکلدی ہے، ہوندے کولوں تاں نہیں گھندے۔ او آکھے، اچھا، ول گھٹی، او آکھے، مولوی صاحب کوں سݙیو، بندہ شریف ہے، چلو میݙے پتر دے گھٹی لیسی تے جناب والا میݙا پتر نمازی بݨ پوسی۔ او آکھے، چلو مولوی صاحب گھٹی لاؤ چا، ول ناں ہی ݙساؤ چا۔ او آکھے، چلو سئیں، ناں ہی مولوی ݙس، گھٹی، او آکھے، ول بانگ ہی پڑھو چا۔ بانگ ہی۔ بس کجھ ڄاݨ بعد ٻال رو پئے، او آکھے، مولوی صاحب دم کرو چا، چلو ٻال روندے، نظر کہیں دی لڳی کھڑی، او آکھے، چلو ٹھیک ہے۔ ول جیڑھے وݙا تھی، او آکھے، مولوی صاحب بسم اللہ پڑھاؤ چا ایکوں، چلو میݙی بخشش دا، مغفرت دا ذریعہ بݨ پوسی۔ چلو ہݨ پتر جوان تھی پئے، او آکھے، چاچا نکاح، او آکھے، کائنا، مام، او آکھے، کوئی نہ، نکاح کون پڑھیسی؟ او آکھے، مولوی صاحب سݙو، مولوی صاحب بس نکاح پڑھاؤ چا، دعا فرمائے میݙے پتر سکون نال زندگی گزارے۔ او آکھے، چلو ٹھیک ہے، ماشاءاللہ سئیں۔ ول جناب والا، اے ہݨ آخر عمر آ ڳئی ہے، او فوت تھی پئے۔ او آکھے، میں دھواواں؟ او آکھے، نہ، نہ، مطلب تیکوں دھواوݨ دا ݙا نہ آندے، مولوی صاحب سݙ، مولوی صاحب، ادھر آ، میݙے پتر فوت تھی پئے، ایکوں ذرا دھواؤ ہی چا۔ آکھے، چلو کفن ہی پواؤ چا۔ آکھے، توں کیوں؟ آکھے، توں بندہ، توں شریف ہے، نیک دا، ایماندار۔ آکھے، چلو ٹھیک ہے۔ اچھا، ہݨ جنازہ؟ او آکھے، مولوی صاحب، تساں آپ پڑھاؤ چا۔ ڄمݨ کنوں گھن کے تیݙے مرݨ تک اساں ایماندار ہیں، ہک تیݙی پرچی واسطے اساں بے ایمان ہیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آستانہ عالیہ حضور سید جلال الدین بخاری۔ ہک تیݙے ووٹ دی پرچی دے پچھوں اساں بے ایمان تھی ویسوں، تیݙا ایمان ویچ چھوڑے۔ ہائے ہائے۔ پرچی تے نہیں کیتے، تیکوں جناب والا نون لیگ یاد آ ویندی، تیکوں پی ٹی I یاد آ ویندی، پیپلز پارٹی، تیکوں اپݨے تعلق یاد، اوں ویلے تے تیکوں مولوی بے ایمان نظر آن۔ ول جیلے اساں تیکوں بے ایمان ول سݙیا کر انہاں کوں، انہاں کوں آکھ پڑھاؤ جنازہ۔ او فاتحہ پڑھ، ݙیکھو، او فاتحہ پڑھݨ واسطے آویں، اساں ووٹ ہو کوں ݙیسوں، کیوں؟ او فاتحہ پڑھݨ واسطے، ہوندے کول فاتحہ سݨ تاں سہی آندی ہے۔ ہوندے کول فاتحہ سݨ تاں سہی، فاتحہ دے سر تے تیں ووٹ ݙتے نا۔ ہوندے کول فاتحہ سݨ تاں سہی، اوکوں فاتحہ آندی ہے؟ اساں جناب دا ہک پرچی دے پچھوں تیݙا ایمان دا سودا کر چھوڑے۔ چوکھا اساں مسجداں ݙو نمبری کیتی ہے۔ 14 صدیاں توں نبی دا دین آندا پئے۔ بھاویں اساں پیٹ تے پتھر ٻدھے ٻدھے، اساں بکھے رہے رہے ہیں، بھاویں ساکوں جیلاں وچ ونڄݨا پئے اساں ڳئے ہیں، ساکوں ہتھ کڑیاں لڳن ڳئے ہیں، جو کجھ ساݙے نال تھئے، اساں نبی دے دین وچ ملاوٹ کیتی ہے؟ 14 صدیاں پہلے نبی جیویں نماز پڑھائی آ، اوویں پڑھدے کھڑے وے کہ نہیں پڑھدے؟ 14 صدیاں پہلے جو نبی قرآن ݙتا، اوہو تہاکوں پڑھیندے کھڑے کہ نہیں پڑھیندے؟ کون یاد، اے دین یاد کہیں کیتے؟ تساں یاد کیتے؟ ہر مسئلہ تہاکوں کون ݙسیندے؟ سبحان اللہ۔ کون ݙسیندے؟ جنازے دے مسئلہ کون ݙسیندے؟ اساں مولوی دھاوݨ دے مسئلے کون ݙسیندے؟ اساں مولوی کھاوݨ دے مسئلے اساں کون؟ حرام حلال کون ݙسیندے؟ اساں مولوی دھی دا شان، ماں دا شان، بھیݨ دا شان، ماں دا، پیو دا شان، قرآن دا شان، مصطفیٰ دا شان، ہر شے ݙساؤں اساں مولوی۔ ہک تیݙی پرچی دے پچھوں اساں بے ایمان ہیں۔ ہک توں ووٹ ݙیوݨ لڳیا توں آہدے مولوی کوں اساں ووٹ، مولوی آہدن ساکوں ووٹ ݙیو، اساں انہاں کوں ووٹ ݙیوں۔ مولوی سیاست وچ آ ڳئے۔ اساں کیوں؟ اساں ایں واسطے ہیں۔ ہݨ سݨو قرآن۔ سبحان اللہ۔ قرآن وچ اللہ فرمائے، کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ فرمائے، اے امت مصطفیٰ، میں لوکاں دی بھلائی واسطے تہاکوں کڈھے۔ میں تہاکوں لوکاں دی بھلائی واسطے پیدا کیتے۔ تأمرون بالمعروف، لوکاں نوں نیکی دا حکم ݙے۔ وتنہون عن المنکر، اور لوکاں نوں برائی توں روکو۔ ہݨ شراب پیوݨا کیا ہے؟ برائی ہے یا کیا؟ برائی۔ سود کھاوݨا کیا ہے؟ رکیسی کون؟ جیڑھا آپ پیندے او رکیسی؟ جیڑھا سود آپ کھاندے رکیسی؟ شراب پیوݨا اللہ نال جنگ، سود کھاوݨا اللہ نال جنگ۔ اور اللہ نے ساکوں کس واسطے پیدا کیتے؟ نیکی دا حکم ݙیو، برائی توں روکو۔ اے ݙیکھو، عورتاں چھوٹے چھوٹے ٻالڑیاں، 14 سال، 18 سال، 12 سال، 6 سال دے ٻالڑیاں روڈاں دے اُتے پندیاں کھڑے ہوندے۔ کیا نہیں پندیاں کھڑے ہوندے؟ انہاں کول پچھو، بیٹا کیوں بھیک منگدی کھڑی ہے؟ او آکھے میݙا پیو کائنی، میݙا چاچا کائنی، میݙا کوئی کائنی، ولی وارث کائنی، ہیں واسطے بھیک منگدی کھڑی ہے۔ تہاکوں پتہ ہے، اے جیڑھی وی ٻال، جناب والا، ٻال ہووے، کوئی وی یتیم تھی پوے یا ٻال ڄم پوے، اوکوں پالݨ دی ذمہ واری پیو ماں دی نہیں ہوندی؟ حکومت وقت دی ہوندی۔ سبحان اللہ۔ تساں کہیں نہیں بیٹھے۔ سبحان اللہ۔ ٻال ڄمے تہاݙے گھر۔ سمجھ آئی؟ سبحان اللہ۔ ٻال ڄمے تہاݙے گھر، تہاݙا ٻال ڄمے، اوندی پالݨ دی ڈیوٹی نہ ماں دی ہے، نہ پیو دی ہے، حکومت دی ہے۔ بے شک۔ تساں کہیں نہیں بیٹھے، تہاکوں پتہ ہی نہیں۔ سبحان اللہ۔ تہاکوں کہیں اے ݙسائے تہاݙا حق؟ تہاکوں کہیں تہاݙا اے حق ݙسائے؟ نہیں جی، کوئی نہ۔ تہاݙے گھر جیڑھا ٻال ڄمے، اوندی ڈیوٹی حکومت، ٻال ڄمسی، ہوں ویلے اوندا وظیفہ شروع، حکومت اوندے پیسے ݙیوے پیو ماں کوں۔ اور جیڑھی عورت بیوہ تھیوے، اوندے پیسے ݙیوے حکومت۔ جیڑھے بندے دی اکھ ضائع تھی ونڄے، لت ضائع تھی ونڄے، یا کوئی وی معذور ہووے، او ڈیوٹی ہے حکومت دی۔ انہاں اپݨی ڈیوٹیاں پوریاں کیتن؟ ݙیکھو، امام دی ڈیوٹی ہے نماز پڑھاوݨ۔ جیڑھا امام نماز نہیں پڑھیندا، او امامت دا اہل ہے؟ حکومت، اور اے ڈیوٹیاں ہن حکومت دیاں۔ جیڑھی حکومت اے ڈیوٹیاں نہ کرے، او حکومت اس دی اہل ہے؟ نہیں۔ ظالم نہیں او بندہ جیڑھا ظالماں دا ساتھ ݙیوے، شرابیاں دا ساتھ ݙیوے، زانیاں دا ساتھ ݙیوے۔ بیٹھے کہیں نہیں تساں۔ سبحان اللہ۔ 70 سال تھی ڳئے تماشا لڳا۔ لوک دھیاں بھیݨیں مسلمان عورتاں اپݨی عزتاں ویچ کے روٹیاں بیٹھے کھاندے۔ مجرم کون ہے؟ حاکم وقت ہے یا کہ ٻولیندے نہیں؟ سبحان اللہ۔ اور اساں نام نہاد ساݙے پنڈاں دے جیڑھے نمبردار ہیں، اے ساݙے سودے کریندے۔ اوں آکھے، میں تہاݙی برادری دا وݙا ہاں، میݙے سر تے پڳ ہے۔ منحوسا، تیں چاہ دی پیالے دے پچھوں وکݨ آلیا، لوکاں دا ایمان برباد کر سٹے۔ ہائے۔ اوں جو جناب اللہ تیکوں ارائیں چاہ دی پیالی جو ݙتی ہے چا، تیکوں جناب ترین چاہ دی پیالی جو کرسی تے تیکوں ٻلہائے، تیݙے 200 ووٹ، سارے دا سودا کر چھوڑے، لوکاں دی کپر تے کالی کیتی ہے، کپر کالی تھیوی شالا۔ حق ہے۔